بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے پاک نام سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ دوستو، اڄ میں اپݨے دوست واجد خان بلوچ کوں آیا کھڑاں۔ دوستو، ساݙا کافی عرصے توں دوست ہے اور اچھا دوست ہے، مخلص ہے، لیکن میں اوندی بیٹھک تے ٻیٹھا ہامی، چاہ پیندا ٻیٹھا ہامی، اوں آکھے آ ہما تیکوں گھوڑے ݙکھاواں، گھوڑیاں ݙکھاواں۔ دوستو، او تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اوں میکوں ہک ٻئی ڳالھ کیتی ہے دوستو کہ میݙا گھوڑی وی فار سیل ہے، گھوڑا وی فار سیل ہے، ٻہاݨکا۔ ٻیا ہک ٻہاݨکا تھیا کھڑے، او وی فار سیل ہے۔ دوستو، اوکوں پچھسوں کہ ٻہاݨکے ݙکھیسوں کہ کیندا پتر ہے، کے چھیں، او تہاکوں ݙکھیندے ہیں دوستو، ٹھیک ہے؟ آؤ کاشف، اے ہے ٻہاݨکا، ماشاءاللہ خوبصورت ککا۔ کک۔ دوستو، ٻہاݨکا تہاکوں ݙکھیندے ہیں، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے، میکوں تاں ٻہوں اچھا لڳا ہے۔ تہاکوں وی دوستو ݙکھیندے ہیں ٻہاݨکا۔ اے دوستو ٻہاݨکا ہے ککا، خوبصورت ہے، اچھا ہے۔ تے مالک کوں پچھسوں، خان صاحب کوں، کہ ایندی کتنی عمر ہے تے کیندا پتر ہے، ساریاں ڳالھیاں مالک کوں پچھسوں۔ جی، جی۔ ساݙے دوست کوں۔ خان صاحب، اے کتنی عمر دا ہے گھوڑا؟ اے 14 مہینے دا۔ دوستو، 14 مہینے دا ٻہاݨکا ہے دوستو، اچھا ہے۔ تے اے کیندا پتر ہے؟ اے پتلے دا پوترا ہے۔ اچھا صحیح۔ تے ایندی ماں جیڑھی فار سیل ہے، او وی ساکوں ݙکھاؤ۔ تے اے کاشی نلی ݙکھیسیں گھوڑے دی، سنبھ، کن، چھاتی، پٹھا۔ دوستو، سارا ݙیکھ گھنو۔ اپݨا جیلے گھنسو، ساݙی ویڈیو توں علاوہ اپݨی تسلی کریسو۔ جیرھے بھائی کوں اگر پسند آسی تاں او خان صاحب ان the number تہاکوں ݙیندے ہیں، ڈائریکٹ اوندے نال رابطہ کریسو۔ تے اڳاں ݙکھیندے ہیں ٻیا ٻہاݨکا ہے، او ہالے ماں کوں لیندا کھڑے، او چیک کرویندے ہیں دوستو۔ آؤ۔ اے خان صاحب جیڑھا اے ٻہاݨکا ہے۔ خان صاحب دا ٻیا ٻہاݨکا دوستو ݙکھیسوں۔ اے خان صاحب کوں پچھدے ہیں، اے کتنی مہینہ دا ہے؟ اے ٻہوں زیادہ خوبصورت ہے۔ میکوں تاں اے زیادہ دل کوں لڳا کھڑے دوستو۔ میں گھن گھناں ہا، لیکن میݙے کوں آپ کوں نی چار کھڑی ہے۔ ٹھیک ہے دوستو، جیڑھا شوقین بھرا ہوسی، او کمنٹ اچ ݙیسی ساکوں جواب، آکھ گھنݨا چاہسی، خواہشمند ہوسی یا ان باکس اچ، یا خان صاحب ان دا خود نمبر ݙیندے پئے، اوندے نال رابطہ کریسی۔ اور اے ٻہاݨکا خان صاحب کتنے مہینہ دا سی؟ اے 2.5 مہینے۔ اچھا، 2.5 مہینے دا، ماشاءاللہ تیاری ٻہوں اچھی ہے، منہ دا، متھے دا، ٻہوں ٻوتھی دا، ٻہوں خوبصورت ہے، کناں دا، تے اپݨا نلی، تے اے خان صاحب تھوڑا جیہا گھٹ کریسیں۔ تے اے خان صاحب، اے کیندا پتر ہے؟ اے کیڑھے گھوڑا تساں کراس کرائے؟ اے رضوان پٹواری والے نکرے دا ہے، عبدالرحیم خان نیازی والے۔ اچھا، رضوان پٹواری نکرا رحیم خان والے گھوڑے دا، اے مطلب ہے پتر ہے، نکرا مشہور گھوڑا ہے۔ ناویں دی ملایا سے بھلا، ناویں دی اوہو ملا۔ اے باقی اوندا ہے؟ جی۔ اے ہݨ وی کراس نہیں؟ گھوڑا اوہو ملا۔ ہݨ وی گھوڑی تے گھوڑا کراس سے، او گھوڑا کیا رحیم خان توں کھڑے ہن؟ جی، ہاں جی۔ اچھا۔ تے اے گھوڑی دی موجود ہے۔ دوستو، ٻہاݨکا اے گھوڑا ملدے وی۔ کاشف، دوستو، ٻہاݨکا تہاکوں ݙکھایا سے، مزید وی ݙکھیندے ہیں۔ تے ہݨ اساں گھوڑی دے بارے پچھدے ہیں کہ گھوڑی دے کتنا سوا ہے تے اے کتنے دفعہ تہاݙے کول سو چکی ہے تے پچھاں کوئی سوا ہے تے ایندی عمر کتنی ہے؟ ایندی عمر ایݙی کائنی ہے، پہلا سو بچھیرا اے۔ اے ساکوں ایندے ݙند پٹ تے ݙکھیسی کوئی؟ جی، ݙکھیسی۔ پہلا بچھیرا اے ہے۔ اچھا، پہلا اے۔ ݙوجھا اے۔ ݙوجھا اے۔ تریجھا کراس تے کھڑے، نویں دی۔ تریجھا کراس ہے، گھوڑی چیک کونی کرائی کہ ڳبھݨ ہے، پریگننٹ یا کونا۔ اے ولا جیڑھا دوست گھنسی، او پہلے چیک کریسوں تے وت اوکوں سیل، مطلب او ڳبھݨ بݨا تے اگر اساں تہاکوں ݙیوں تے خالی ہووے، لیکن پہلے چیک کروا گھنسوں۔ ٹھیک ہے؟ گھوڑی دا اے منہ چیک کرویسیں نا، اے دند۔ دوستاں، ہاں، توں ٻول۔ اے کاشف بھائی، ٻہاݨکے دی آغاز تے کیمرہ ݙکھیسو نزدیک اچوں۔ ٹھیک ہے بھائی جان، او ٻہاݨکے کوں رکھی نہ سے۔ نلی تے ݙکھیسیں، سارا کجھ ݙکھیسیں، ݙو پیر پچھلے دھوتے ہن، پرلے پیر تے نشانی، ایویں نا؟ اچھا، ہک پیر اڳلا، ہا، پہلا دھوتا ہے دوستو۔ تے ٻہوں اچھا ہے، آغاز گھوڑے دا ٻہوں خوبصورت ہے، رحیم خان والے گھوڑے دا، نکرے دا ٻہوں وݙا آغاز ہے۔ اے اونویں یکا پیو تے ڳئے، کلر پیو تے نہیں، لیکن باڈی ایندی یکی پیو تے۔ تے اے ݙکھیسو بھائی جان ایندے ݙند۔ دوستو، اے ݙیہدے پئے ہو ݙند، کاشف بھائی زومنگ وچ ݙکھیسو، گھوڑی پنج لڳی کھڑی ہے، خود وی تساں ݙیکھ سڳسو جس ٹائم گھنسو، اے تریہے جانور فار سیل۔ دوستو، تہاکوں جانور ݙکھا ݙتے سے، آخر تے خان صاحب the number گھنسوں تے تساں خود رابطہ کریسو۔ خان صاحب نمبر ݙسائے۔ 0301 599 614۔ خان صاحب ولا ہک دفعہ ݙسائے۔ 0301 599 614۔ ٹھیک ہے دوستو، نمبر تساں یاد کر گھدا ہوسی، نمبر تہاکوں آ ڳئے، سکرین تے وی اساں لا ݙیسوں۔ رابطہ کرائے مالک نال خود اور تہاکوں مناسب ریٹ which مل ویسی۔ ٹھیک ہے، السلام علیکم، ہم آسام ٹی وی دی طرف توں خدا حافظ۔